كعللكم من دمسئه مخنياتو سلزنافقكم كغرمكم أنا علل إن دمسئنا في قاكم من دي كما يتقنيو كبرات فتواتن تختاتلتي شدن رياكت سوان جاي هني مسجن أنا እግዚአብሔር ይመስገን ሰላም አለኹ ከም ዝኸማይ ከም ትሉ በዓል ሙሉእ ተስፋኤ ደስ ይዝብለኒ ማለት እዩ ናብ ናይ ሎም ዓንቲ ቪድዮ እስኪ ሓደ ክልተ እንዳወልኩ ማለት እዩ ሒዘኩም ክሰግርሞ ናይ ሎም ዓንቲ ዕላላት ከዓ كنغركم اتقداماي وقعي ابزي من طبيتكن اي تسدد ايدكن زبل غداي نسو خا قال الولا تبال تفلطو اديهم بزعاتي دي اف مالاين حنت ملي تبالن قولعن ركبوم جلس حمازيو قطونيرا اين فلطكن كاخولوا جميرو مالو نعو خاينا ابزي من طبيتكن يلا انتي توهايلو تايلو ملشلا تايلاتو غلغلز بلو معانت بلوتو بلكله عكا حيزنا مسينا لنا كا برنسس لعل تمس للخو العلو خايب خلاي موبايلك ريكورد سلازغورخا اخبيرك عندي كفش لا يحز سمع لغي أو هيوتكي أتوخي أو هيوتكي أيتين تصلي بالله نريو حدا فيلمون استوى كاميرامان أب مقالة تجاويو نبوز حوانات كم زنحن بدحرس توصل قانون مالتيو سلكون السرح اللي زنبر حدا مسارحات كم سرخ بين تزاريبون يرو تخونا جن نايد حونا دهاي سلكو يسوعي يزبال حجون جن أي ترخبون زلوا كما يزنجر مالتيس عد تكنولوجيا ديكونا زينه ويس زخنا سبيو ز شود النازل من تايكا نتقولعة كركب تيلي ويك أخال أكلات لوكيشن نايتي سلكو حبر زي جورو زبل حدا حتى حيزلكم بس يلهنا عهاتكم يزقدف እግዚአብሔር እንደሞ ዛ ፈተና زي احلفس بيوت بقى كم زخل انا وشتي بك مبل سالساي زقرم ازيو فلي زبل اعلان يزلو تعلان نسقاتا ايو ايثيوبيا نኤርትራ ነጻነት ክትባት ተላ ወይ ከዓ ነጻነት ይባታ ሚንስ ዓዲ ኮይና አፍሉጦ ክትባን ተላ ሓፂር ቋንቋ ክትገንጸል ማለት ውን ክልል ኣይኮነት ነራና ኢትዮጵያ ዳሕራይ ብፌደሬሽን ተሓዊሳስ ትግዛእ ነራ ማለት እዩ አፍሉጦ ክትባን ተላ ከም ሃገር ሕጂ ከዓ ጥዒቱ ጎረቤት ስለዚ ይኮነት ንሱ ክመልሶ ማለት ውን ናብ ሕቶ ክእቱ ናብ ሕጊ ሒዝዮ ክኸሰስ ይላላ ማለት እዩ ጉዳይ እዚ ብዝምልከት ብዙሓት ተዛሪቦም ኣለው ኢንክሉዲንግ ሰልጠነውን ነዚ ጉዳይ እዚ ተቃውሞልን ዝብል ዓይነት ሓሳብ ኣሎ ተሰምዑ ኢኹም ብትላይሎም ዓንቲ ማለት እዩ ኢትዮጵያ ለኤርትራ የሰጠችውን የሉዓላዊ ሀገርነት እውቅና እንደገና እንድትመረምርና እንድትነጥቅ የሚጠይቅ ኢትዮጵያ هم وقت لك من يمثل هبوايو اتصلبنا حدا حساب لنا حساب نسخه ودي طبان جورج درارن مالتي جورجون زغبر وزر بلو بزعبا امبورتينغ اكسبورتينغ زملكتيو منكسي ارترا امبورت كغبر يبلون كم ترامب زغبر يزبلنا يخيديو ايخيدن زبلك ابتنا يلو معنت غداي كنرينا نزو كله زي ملس زو بزحاتيم ماكرو مالت منكسي ارترا ኢምፖርት ባል አይደለንዩ ማዕበል ናይ መወዳእታ ታይ ክብለኩም ጀሚሮሎ ማለት እዩ ብርጌን ሐመድ ዝረኸቡ ህግደፋውያን ከይሎም ይረኸብዎ ማለት ሎቢስት ይኹን ገለገለ ንሕና ዓበይቲ መንግስታት ኢና ነሳቶም ከኣና ኣሽለኦም ንምንታይ ከም ድሕሪኦም ትኸዱ ዘለኹም ዝብል ሓውስቕን ኣዝ መሰል ዘረባ እዩ ዘለዎ ማለት እዩ ወፊ ነዚኦም ረኺብዎም ኢልኩም ድሕሪኦም ትረኽብዎ ንድሕር ተሃሊኹም ክንዲ ገለ ዝኾን መንግስቲ ኩሉ ኩላም ለፍቲ ናይ ሎም ዓንቲ መደብ እንድሕር ዳ ጸኒሕኩም ኣዝዩ ፍልፍል ዝብል ዕላል ክትረኽቡ ኢኹም ነዚ ቻናል እዚ ሓደሽ ተተኸይኑኩም ከዓ ከምታ ኣነ ኮላ ግዜ ጽዋዕ ማለት እዩ ጀስት ሰብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ናብ ካልኦት ክትበጽሑለይ ብኽብሪ እምሕጸነኩም ነባራት እንትኾንኩም ሃና ጽሪኢቶ ሓደ ክልተ ኸና ንብቢና ዓረብኛ እዩ ተሾም ማለት እዩ ኣየም በኮነ ለኹ ግን ጀስት ናው ትላኸለ እዩ ላይክ ጌርለሎ ማለት እዩ ኣገናዕኻ ኢለ ለኹ ብጣዕሚ ይቐንለይ ክብረት ይሃበለይ ጣዕሚ ሃብተ ሽደን ኣግባብ ግበር ሕጅስ ኣብ ገበላና ኣቲኻ ንጅግናና ሓርበኛ ተጋዳላይ ኢሳያስ ከተቆናጽብ ሼም ኦን ዩ ይልነሎ ተጋዳላይ መን ኢሳያስ መን እዩ ጣዕሚ ሃብተ ዝሃበን ርእሰ እዩ ኣግባብ ግበር ተዘይ ኮይኑ ግን ማለት እዩ أجواء كنا تحزك عينا إلا اللف أجواء نقبرنا نقبر ويزول خاقبر ويعدم له ولا ويزول خاقبر ولا ميا ودنا يتلك عراي قرم زغنا رئيتين دقلنا إنا مالتيو برهنا هاي العصر شو من تديس عن سلستان أنت قلنا فازلار بخا أرم سقيلك شدحدح أي تبل شندحدح ديس شدحدح أي تبل إلنا اللو قلنا فكا إلنا اللو مالتيو أيلو معانت مالتي كتصرف بتصرفيا نمنتا يا تحمم زربة تزاري بالله I don't know أيانا يتمو خانا قن تحمم زربة تزاري بالله مالتكوي أبيت كاو أخته ملت ديو never أي تملت تجري كم جبرز غير حزين أو خلاص كأست زخول سلام كم بوزح مورزاي حنت الحزر زلنا كل شعزة الزارو حنت الحسن وداي مريض أتجري سرعة أولو تخمت سيفن شعبي يفكر إن بلوكم سمعوا رأسكم أدينكم تجزؤوا شعبي عبدنا كم زي عينة مفرحة الجزء اللي خاتم الزلها
نجزء إنها هتبل كل جزء أنا كل جزء زعب زول حي نحنا نجزء تقال جزء أين جزء مجزء زي مجزء زبال قدم بزمن مسافة تجبرنا يتجبر نفيدرال منجست وكان منجستي معارض هون الصوت معارض نحنا نحجزه كوانا أكيد مسؤولين عدتها بجتي بجت عدتها حلو بوردري حلو يخبر وزتي سلام ساعات زي جزء أنخ جزء يلن نحنا أنا خوب نقبر زلنا حجون تتملسنا أنا مدحرنا نخرج زلنا مالتي صوم مسكالوت زلوا هزبتات 8 كون يقولوا 120 مليون كون يقولوا وات ايفر ذا كيس حاورنا خنبر نحرد اخوينا كل جزء نحنا خنجزء قديتنا يكونن قديتنا ون يكونن قبونا وندما يكونن مالتي مسلنا وندما يكونن ስለዚህ أنا خجزء يومهم قالوا تجن جزءات كوينة ممزنورو ونكون خكلني يكونن دهر داري خيا باقواو مالتي تجزيهم وروها زبال نجار يلن لوم قدم يكونن معره أبال نايتي به نايت عدو خوينكم كتنو بروح تقول لكم نحرت بهايلك معرنتك تتقوليلك شو خانسات ما قوت مالتي أتسألنا نعمل لهم مع أنت فيديو مونا يلوم عن فيديو نرخبو أبزي من تبيت كنا يتسدد إيدكن كندق معنا مالتي اسكا سمعوا حبانا دادي قدا يلعب بسيحة أنا برنسس لعلت المسألة لا خد العلاقة خايب وخال أي موبايلك ريكورد سلسبورخا أخبرك عندي كتش لا يحز سقاودي شجري أنا تدي بجنزب إيرتران أتأكد دخل خارج ريكورد غيرك كل طلع للخايب تدرس بالنجار لومي شو ولا تجي بس لو تجارنا حل خميس دحان أنا يحزنا يولس إيرتراويان يحجز إيرتراويان جرا أتيابتو تشاري حيل خاني تردي كاري بسبب بعيسات اللي خان ريكارد جرا كاي thank you كنقرأكي من عصي كاي خوني الخني من عصي كاي خوني الخني إندعي مش كل اللي تتحزن اللي خن بعصن كي خون بيجلي لك ما تخيل خاني كلنا سلالة لا أبدا زي خفيفة هيك وأنا اللي خاطر تردي كاديو أنا تدخل انتظار الخير برنسس للمتني ريكارد غيرك اي دحر برنسس دحر سامي بمعطو بارالايز بشقاتهم كيلا يتغارو دغوالا الله كرت على بيتحسو تغري ولي كنغركي سقط الى قراونا انا سقط الى قراوكي لك له بصور بهمزي كو انا يسمعك تفلطني لا ولا غورني خان كورس خد في غارس انت قلت له يقول انا حفحفت الله امو السخي انا لو قلت لي كله وصيه السخي لا مسكر ريكارد غيرك اي تزارك راح كنغرك سامري زحاف نقلب لك كله تايم خان انا خناغري أنا ريكارد مينكو سمع لغي أو هيوتكي أتوخي أو هيوتكي أيتين هودي حجي سوق إلنا هنسمع قنينا بتقول زي أنا كوا بسرو أنت يملكتكي زي بالحسابية جيرة كده مروعة مع الثلاثة مع التزغون عبري أكتس جور كوفيديوسي أنت يملكتها زقولعة أنت كي أتحواوس زلا نمنت أيا كم بقولن جوشون بوتين دخلت شلع بتعزخون زرب حيزة مسيئة أبزي يملكتها تأتو زلا تحقوا ما ينتلست حزايت أرد أزبال تحزيت كوين أنت يترتها زبل وقعتها توقعني رمالي تبز حدف حجقن تخكلنيا مخوانو تزوقع خو تماليسو ترقي مسلس ترأيني أمنا يسب صوت انتخون انتولو أين اتوبت قدايم تأتينا وندما كعرق بزغل ملكعوي كحبريتا خم حلالف بزغل ملكع مبر سؤال كأكله خمزي جيرو نيرو بوي فريند نيرو جرل فريند نيرا خمزي جيرا بديلا خمزي جيروا خمزي أكوز جورتو نسا قل أمتى يتفلت حين نس 5 ساعات ما يبلعت مساعته ما يساتيت سؤال بك أبوق بلا تزارب صني حمالتي أتشجر كأزي ينيرو قالن بيت عيني كتيلا أنا قلت هذا عوي حنا رخابو أنا توقف المولد زلقو فأودي بدي أسمع حبيني حبني حزمو هم بزرق حلو كتر لها أخبي جنقات كم زل خير دانيمو نواصلنا فتقصيلو زلو وقعي كساب حزد هايو زي ترخبه ناي كاميرامان زخونه فيلمون حونا مالتي تچويو كابستو سده دهايوي ترخبن صقعي ناي دهايو ግን ኣሎ ንምንታይ ኢኹም ዚ ኮይኑ ዝብል ቀጽኢልና ክንዘራረበሉ ኢና ኣብቲ ንሕጂ ዘሎ ወግዕስ ከነ ወግዕና ቀደም ግን ኩሉ ስድራኹም ማለት እዩ ደቅኺ ንስኸገል ከመይ ትኽእሉ ኢልኹም ብፍላይ ድማ ናይ ደቂ ኩነታት ከመይ ካብ ኩሉ ዝኸብድ ናይ ደቂ ኩነታት እንድዩ ይቅርታ ክብል ይደልኹ ነይረ ግን በቃ ማለት ብጣዕሚ ምስ ደቁ ዘለው ፊላስ ማንም ሰብ ይፈልጦና ብጣዕሚ ዝኸብድ ናይ ደቁ እዩ ብጣዕሚ ከቢድ ግን እግዚአብሔር እንደሞ ዛ ፈተና እዚኣ ሕሊፉስ ብህይወት በቃ ክመፅእ ከም ዝኽእል ኣነ ውሽጠይ በቃ ሆይ ዝኣምን
أديهم ولا ديسهم لا في الله مالتنا هيوتاي لا لمانم بزيبو زعبيتهم الدؤيا من في الله مالتها ستيل ولا حدا رجيرنا جلس أبيوت ناس أو يترازل له الدؤيا ما مسايا زلنا عمي أتنكت الله هاي حزب سخونتات يمزل أو كبير جنكت يحترك بطعمي وردي حراي ብዙሓት ሰባት ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ሞይና ክንዛረበሉ እዚ ሰሚዕ ሓዝሕልፍ ይልኩም ክትኮኑ ትኸእሉ ኣነ ንእሽትለይ ዝኾነት ሓሳብ ዝኾነትን ወግዕ ነይራ ምስኣተ ተሓይዙ እዩ ንዓኤን እሽለይ ሰው ከብላ መፅየ ማለት እዩ ኣብዛ ጉዳይ ንሳ እውን እንታይ ትብል ወግዕ ዳ መሲልኩም ስልኩ ይፅውዕ እዩ ዝኾነ ሰዓት እዚ ስልኩ ኮል ገብርሉ ከለውስ እቲ ናቱ ስልክን እቲ ናይ ካልእ ዘሎ ሒዝዎ ዘሎ እንት ዝድወሎ ዘሎ ስልክሲ ሃንድ ሼክ ይገብር ዳሚንስ ኣብ ኔትወርክ ኣሎ ማለት ኣብ ውሽጢ ኔትወርክ ሲ ኣሎ ይሰርሕ እዩ ስልክ ማለት እዩ ብዝተፈላለየ መንገዲ ሎኬሽኑ ክፍለጥ ይኽእል እዩ ስልኪ ምናልባት ኣብዚ ዝተፈላለዩ በዓል ሞያ ከኣትዎ ይኽእል እዩ ማለት እዩ ኣፕሊኬሽናት ኣሎ ሶፍትዌራት ኣሎ ሎኬሽን ናይቲ ስልኪ ናይቲ ዝተደወለሉ ስልኪ ቅድሚ ሕጂ ክፍለጥ ይከኣል እዩ ስልክ ቁፅሩ ድሕሪ ዳ ሰርሕ ኮይኑ እዚ ማለት ዝኾነ ሓበሬታ እዩ ዘመሓላልፈልኩም ዘለኹ እዚ ከዓ ቴሌውን ገብሮ ዝኽእል ነገር እዩ ንምንታይ እዩ ሓበሬታ ናይ ሰብ እዚ ኣሕሊፉ ዘይሃበ ወይ ከዓ ኣበይ ከም ዘሎ ዘይሓበረ ዝብል ኣይተረድእንን እዚ ንዓይ ሕቶ ስለ ዝኾነኒ እዩ ንባዕልኻትኩም እውን ሕቶ ተኮይኑልኩም ምናልባት ንቐፅል ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ምዙ ዘሎ ኤርትራ ናጽነታ ክትሕደግ ዝብል ወግዕታት እውን መፅዮ ኣሎ ከም ትሰምዑ ዘለኹም እቲ ዜናታት ንስማዕ ንቐፅል ሆርን ሪቪው የተሰኘው መጽሔት ኢትዮጵያ በ1993 ዓ.ም ለኤርትራ የሰጠችውን የሉዓላዊ ሀገርነት እውቅና እንደገና እንድትመረምርና እንድትነጥቅ የሚጠይቅ ጠንካራ ክርክር ያቀረበበትን ሰፊ ትንታኔ አውጥቷል። ጽሑፉ እንደሚሞግተው ኤርትራ ኃላፊነት የሚሰማት ጎረቤት ሀገር መሆን ባለመቻሏና በምትኩ የኢትዮጵያን ደህንነት በተደጋጋሚ የምታወቅ የማተራመስ ኃይል በመሆኗ ኢትዮጵያ የሰጠችውን እውቅና ለዘላለም ለማቆየት ልትገደድ አይገባም። ትንታኔው ኢትዮጵያ ይህንን እርምጃ እንድትወስድ የሚያስችሏት ህጋዊ ስልታዊና ተጨባጭ ምክንያቶች እንዳሏት በዝርዝር ያስቀምጣል። ጽሑፉ እንደሚለው በ1993 ዓ.ም የተሰጠው እውቅና በወቅቱ በነበሩት የህወሓትና የሻዕቢያ መሪዎች መካከል የነበረን የጦርነት ጊዜ አጋርነት ያሳየ የፖለቲካ ውሳኔ ነው ተብሏል። ነገር ግን ያ ውሳኔ የተመሰረተበት የተሻለ የጎረቤት ግንኙነት ይመጣል የሚለው ተስፋ ከ30 ዓመታት በኋላ ሙሉ በሙሉ ስህተት መሆኑ ተረጋግጧል ይላል። እጂ ተወግዒ ጠቅላላ ትትንተና ናይቲ ዜና እንታይ እዩ ሕፅረ ቢለ ነቱ ትግርኛ ንዝሰምዕ ማሕበረሰብ ወይ ከዓ አምሓርኛ ይትርደአናን ዘላ ትብልዋ ነታ ናይ አማርኛ ቋንቋ ክነግረኩም ክንሰዳ ከለና ወይ ከዓ ክፍቀደላ እንተሎ ወይ ከዓ ፍሉጦ ክንባ ከለና እዩ ክንሰዳ ክንብል ከለና ፍሉጦ ክዋሃባ ከሎ ኤርትራ ጥዒት መንግስቲ ጎረቤት ሓላይት ንዓዲ ኮይና كتركبينا دليتنا ديرنا نساقن كوم اي غبرتن مخنياتو حدغاتات كوين ايا نتعدي ترخيبا ات منغستا نتعدي حدغا خوينو سلازولن ايتيوبيا مالتيو نزل عالم ناصنتا كتبا وي كا افلوط اختبا ايت كتقددني عزبل وقعيوم العلوم مالتيو ز غداي زي خا شعوان زي تغبره كلتيوم ناي حوار تقالست سلازنورون نروحهم نخبلون زغبرو ويو الى حوحاتن شعبيان مالتيو ام اخل تخصص ايتيوبيا مالتيو بت غداي ناصنت بزملكت بزي اخصيصا زلا تخصص مالتيو حجة تغسي ملسوت يكون يغل أي فلتن جنب بخمزي كسيسات الله زبل حدا حبري ترخيبنا لنا مالتيو يا إيرترا كفتن يا أمراروچن كفونيا يابساچو يهورن ريفيو زغبالي أمراروچو ملاش ستوالم يا إيرترا يا ماستوكيا مينستريونو አቶ የማነ ገብረ መስቀልም ሰፊ የተባለ ሀተታን በትዊተር ገጻቸው ላይ የሰጡ ሲሆን በዚህም ታዲያ ከሰሞኑ ሆርን ሪቪው ኢትዮጵያ ለኤርትራ የሰጠችውን የሀገርነት ዕውቅና ማንሳት ትችላለች፣ ይሄንንም የሚደግፋት ህግ አለ የሚል ሰፊ የተባለ ዘገባን ማውጣቱ ይታወቃል። ይሄንን ዘገባ ጠቅሰውም ታዲያ ኢትዮጵያ ለኤርትራ ምንም አይነት የሀገርነት ዕውቅና አልሰጠችም፣ እኛ ራሳችንን የቻል ሀገር የሆነው ኢትዮጵያን አሸንፈን ነው፣ ለዚህም ታዲያ ዓለም ምስክር ነው ሲሉ አቶ የማነ ገብረ መስቀል ገልጸዋል። ከዚህ ባለፈም ደግሞ ኢትዮጵያ እንደተባለው ይህንን የሀገርነት ዕውቅና የምታነሳ ከሆነ እኛም ታዲያ ከ1952 እስከ 1993 እንደ አውሮፓውያን አቆጣጠር ኢትዮጵያ ለወሰደችብንና ለተጠቀመችው ሀብት የካሳ ክፍያ እንጠይቃለን ብለዋል አቶ የማነ ገብረ መስቀል። ኢትዮጵያ መሰል ከተበካ መንያ ዝብል ናይ ንባዕል ሰልጠኖን ኮርያ ተመሳሳሊ ንስማዕዮም ካኮ መሰንስ እኳ ኢትዮጵያ ከም ወክትብለካ መን ይመስል ሂብዋ እዩ هذه سيبنا لنا قال كم زي فتاة ذهبتك إيرتراسي نسألنا يجيب إلى فتاة ذهبتك هذا فين جامبر هاي تجديد أمبر تسعير أمبر حق دون نزارة هاي فتاة مهيبة من هذه محقق نزارة الدخول هاي هيبة من أنا فتاة وإتبع أنا فتاة هيبة هنا من ده 3 عامات كنات تخيلوا وشوفوا لها أبزي زملاء سلوا
نحنا انت ايت قوام بتجلدسي حدا ايثيوبيا زملكت ايكون ارترا قوام كتجبر كيتجبر ني ارفا نعنا زملكت كم سلا جبرسي كم زخن جبراينا كم زفتم هيبو مخزن ورمو بقى خنوسدو ينا جلز عينتو نحنا ايثيوبيا كم زغرا ادات زحبتنا يلن حق نزارب تخينا نحنا كو تاريخ شعبيا اب برخا زغبرو شعبيا تي قالسي سورا ارترا سلچويو قوامن مرጫን ስለዚህ ገበረ እንተዚህ ኮይኑ እኮ ኢትዮጵያ ንዓና መሪቃ ወይ ትብጻሕኩም ኢላትና ዳይ ሰልጠነ እንታይ ትብልዋ ማለት እዩ ንዓኻትኩም ያ ትምልከት ሰልጠነ ብዙሓት ለማዓንቲ ወረሎምስ ሓይልካ ብስሩ ብዛዕ ዓድኻ ጀሚርካ ከም ዝብልዎ ፍሉጥ እዩ እስኪ ንቐጽል አሰብ ጉዳይ ግን ለኢትዮጵያ ምንድነው የደም ስራችን የደም ስር የኢትዮጵያ የአሰብ ጉዳይ የደም ስራችን ማለት ሰራውር ደምና እዩ ብዛዕባት ጉዳይ እዚ ዓሰብ ጉዳይ እንድሕርዳ ኮይኑሲ ንሕና ብጣዕሚ ኣዚና ካብ እንደልዩ ሓደ ጉዳይ እዩ ዝብል ማለት እዩ ዝሓውናኻ انت بزي بزعازا ذا قداي زياسن زم حواتنا بجوهم كبلهم اللي حميد انا هادمكم هدا ما يكون نسايب زعوا بحر حسب بحر غيدي حلو سمحوا يصير حجي ابو سينا استاذ كنا نقبر دلنا سامين انت مسيلك زعوا بحر لا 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 تنحل مسامحوا يدعي معلنيش عبد الهاب النحر ثانك يو كا زعوا بحر السكف زعوا بحري زسق اب هولاند خوين بزعوا بحر السق اب امريكا خوين بزعوا بحر السق اب دب افريقيا خوين بزعوا بحر السق كمل سلو مانديت يبلين سقعات بحر زلوو اب بحر زلوو خيدو يحلوو نحنا بزعوا حقينا نزارب زلنا بزعوا قوامينا نزارب زلنا بزعوا تمنطيلنا زلو مسلينا نزارب زلنا سلازي ابزي كنزارارو نخيل مسمعات باريا انتليو باريا بحر يزارب انتليو يسقق انتليو نفاري تسقيلو ابدن كليخت نفاري تسقيلو باس خوفي بل زيايا تناي بزحا زلا ملس انا بريغيد حمدو مالتي بزعባ بحري كحتت زدلي زخونه يخون سب كيدي خواغا زلو نحنا كم بزعባ مسلنا انا نحتت يوم زبلو مالتي ابي ارتراو ايه تقاومي ايه ايش هاجري يا قيحدن سلمتن كفيل الله حزبي بانديراتاتي كاملي بانديرايا اذا حج زلا بانديرايا اتيا كوهب زنبرت بانديرايا ببانديراون ايزاربني بهايمانتون ايزاربني باوراجاتات ايزاربني دا تسوى انتم تقاومتي زنقفهم نتم دقفتون زنقفهم نقلقلا مالتي هاجرنا صبغ يلا كتلوت ندلادو يس سربتك هاو اللوط ندلينا حزبخان دوارتكا ቀያሕ ባንዴራ የኮነትን እንደበልካ ሰማያዊት ባንዴራ የኮነትን እንደበልካ ነህዝብኻ ንስዋአትካ እንደቋሸሽካ ዝመጽእ ለውጥ ግን የለን ንሶም ደሞም ስለዝኸፈሉ ላይ ተሃገርቲ አተወሊድናላስ አብይናላስ ኢቭን ስድራና ዘለይዋ ስለዚ ስለዝተወለድና ስለዝነበርናን ስለዝተቃለስና ስለዝሞትና ኣለና ስድራና ትሕብሕበና ዘላ ንሕና እውን ዝዓበናላ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ ንዓዲ እዩ ትክክለኛ ሓሳብ እዩ ንዓዲ እንድሕርዳ ኮይኑ ከም ሓሳቡ ማለት እዩ ቀጸልና ናብ ወዲ ጣባን ናብ ጆርጆን we talking about macro and macro ማለት መንግስቲ ኤርትራ ኢምፖርት ዝበሃል አይደለን እዩ in principle ሃገራትና የአፍሪካ አብይ አመንታይ ዝገብር ዘሎ አሜን ሓደ ግዜ እኮ ነገራት ደይ ምውድዳር ብዙሕ ግዜ ከም ዘውተቀናስ እዩ መንግስታትና የአፍሪካ ኢምፖርት አይደሉን ምክንያቱ ኢምፖርት ዶላር ሰርቀና ኣሎ ባህልቴም ሓቆም የምካ يعني دونالد ترامب ስለምታይ ታሪፍ ዝገብር ዘሎ ኢምፖርት ስለዝበዝሖ ይኮነ ታሪፍ ዝገብረሎም ዘሎ ኣብቲ ዶላራይ ተወስኑ ስለዘለኹም ፍትሕ ርትዓዊ ይኮነን ካብ ቻይና ሕሱር ንብረት ተምፅለኹም ኣብዚ ከኣቱ ተኮይኑ ግን ኣነ 50% ገንዘብ ክወስድ ይብላሉ ወይ ካብ ውሽጢ ዓዲ ዘሎ ግዙ ወይ ውን ካብ ቻይና ግድን ክገዝየ እንድሕሪልካ 50% ወስኸለይ ኣነ 50% ይረክብ ዝንታይ ማለት ካብ ደገ ከይትገዝ እንታይ እዚ ኣብ ኣሜሪካ ክግበር ከሎ ሰብ ከም ኖርማል ቁጠባ ፖሊሲ ዝወስድ ኣብ ኤርትራ ክግበር ከሎ ግን መሰል ሰባት ዝጠቅም ዘሎ ይመስሎ እሺ ኢኮኖሚስት ክኸውን ይኽእል ካሊእ ክኸውን ይኽእል ኣይፈልጥን እየ ብምንታይ ተማሂሩ እውን ኣነ ብዙሕ ኣፍልጦ የብለይን ሓቂ ንምዝራብ ማለት እዩ ተማሂሩ ክኸውን ይኽእል እዩ ማለት ኢምፖርት ኤክስፖርት ሲ ዝተርፍ ድዩ ክተርፍ ዝኽእል ነገር ድዩ እንታይ ኢልና of course import ክትርፍ እንድሕርዳ ኮይኑ import ቅንስ እንድሕርዳ ኮይኑ ኣብ ውሽጢ ዓዲ manufactured ኮይኑ በካ processed ኮይኑ ዝቀርብ ኣብ ውሽጢ ዓዲ ብመልክዕ ሸቀጣ ሸቀጥ ይኹን ብጉድስ ገለ ዝበሃል ብጠቅላላ ማለት እዩ ብመልክዕ ሰርቪስስ ክኸውን ይኽእል ኣብ ውሽጢ ዓዲ ተዓዲ በዓላ sufficient ኮይና ነቲ ኣብቲ ውሽጢ ዓዲ ዘሎ ጠለብ ወይ ከዓ ዲማንድ ብቑዕ ዝኾነት ሳፕላይ ኮይና እንተ ተረኺባ ተምፅኦ ነገር ኣይህልወካን ተዘይ ኮይኑ ሓንቲ ፕሮፐር ሸርት ኢልዋ ማለት እዩ ፕሮፐር ዝኾነት ሸርት ተምረትካ ስኢልካ መወዳእታኻ ግን ኢምፖርት ክንቅንስ ኢና እንተይልካ ታኻ ትኸድነኒ ንዓይ ንኣብነት ታኻ ትኸድነኒ ወረ ዘይት እንታይ ተብልዕኒ ሽኮርካ ምንታይ ተምፅእ
ጨው የለ ገለ የለ ተምሩቶ ነገር ዘይብልካ ምህርት ገለገለ ተሰርሑ ነገር ዘይብልካ እንድሕር ዳ ኮይኑ ኣብቲ ምህርት እንድሕር ዳ ዜሮ ኮይንካ ወይ ከዓ ተዓዲ ናይ ባዕላ ዝኾነ ናይ ኣግሮ ፕሮሰሲንግ ኢንዳስትሪ ዓበይቲ ከዓ ነቶም ካብ ሕርሻታት ዝወፁ ዝኾነ ይኹኑ ነገራት ቀይሮም ና ኣግሮ ፕሮሰሲንግ ኢንገልፍ ገይሮም ውሒጦም ሲ ብደንብ ገይሮም ፕሮሰስ ተገይሮም ዓድና ክሽየጥሉ ዝኽእሉ መልክዕ እንድሕር ዳ ተዝየሉ ኮይኑ ተበጻሕይነት እንድሕር ዳ ተዝየሉ ኮይኑ ዝኾነ ቦታ ዘሎ ሽጉርቲ ናብ ከተማ ተዘይመፂን መጓዓዝያ ሕፅረት ተለኒ ኮይኑ ወዘተ ገለስ እዚ ዓቕመ ብዘይብለይ ሱቕ ለፈንጠርጠር እንተይለ ኢምፖርት ከተርፍ ኣይከልን ኢምፖርት ማለት ናይ ውፅኢት እዩ ናይ ድኻም ናይ ውሽጢ ዓድኻ ሲ ልቓሕ ማለት እኮ እዩ ብኻልእ ይበሃላ ኢምፖርት ስለትገዝኦ ዘለኻ እምበር ብኽባር ምግዛእ ማለት እኮ 3 ዓመት ዝሰራሕካዮ ዝሓለፈ ዓመታት ንሓደ ወርሒ ዝኸውን ምግብኻን ክዳንካን ተገዚእኻሉ ዝመፅእ ዘሎ ቀፂሉ ዘሎ 3 ዓመትን 4 ዓመትን ብተመሳሳሊ ተለቂኻ ትነብር ኣለኻ ከም ማለት ክንቆፅሮ ንኽእልና ማለት እዩ ስለዚ ዴቢት እዩ ኪሳራ እዩ ዕንወት እዩ ግን ስለዚ የብልና ኢምፖርት ንገብር ኢምፖርት ክግበር ተኮይኑ ኣፍራያይ ዝኾነ ትካላት ክነፁ ክእለሎም ዓበይቲ ማለት እዩ ነዚ ከዓ ሰዓት የድሊ ኢነርጂ የድሊ ጉልበት የድሊ ትሕተ ቅርፂ የድሊ መጓዓዝያ የድሊ ገለገለ ትምህርቲ ከዓ የድሊ ብኣፍልጦ ማለት እዩ እዚ ኩሉ እንታይ ገበርካ ኢምፖርት ክገብር የብሉ ነውሪ ፅቡቕ ከም ሓሳብ ኮስኢሉ እንታይ ይባል አይዲያል ፍሪክሽን ዝበሃል ነይሩ ቀደም ደስ ዝብል ነገር እዚ ኻ እንታይ ካበይ ድመፅመፅ ኢልካ we need to explain to people this እንታይ ፖሊሲ ናይ መንግስቲ እሶም ዝረኸቡ እንድሕር ትረኽቦ ተሃልኹም ሊድ ይገብርኹም ኣለዎ ማለት እዩ ዝሕፍር እዩ ኣነ ሓፊረልኩም ኢና ብሓቂ ክሰሩ ዝረኸቦ ንሕና ከዓ ክንረኽቦ ትብትኾንኩም ሓፊርና ኢና ኣለኩም ሓፊር ኣነ ሓፊረ ውፉይ ነዚኦም ረኺብዎም ኢልኩም ድሕሪኦም ትረኽቦ እንድሕር ተሃሊኹም ክንዲ ገለ ዝኾን መንግስቲ ሓፊርና ኣብይ ኣሕመድ ምስ በዓል ራሽያን ምስ በዓል ቻይናን ክራኸብ ከሎ እስኹም እዛ ዋዓግ ዝኾነት ጉጅለ ሕወሓት ኣይኒ ህዝባይ ንክልላ ደይጠቅም ምስኣት ወሪድኩም ፁምደ ጌርና ትብልሎ ነዚ ወደኸ ኣይቢ ኢሉ ኣይቢ እግሩ ፁምደ ገሎም ሳና ኢልኩም ለጢፍኩም እንኳዕ ብእንግሊሽ ኣይኮነ እዚ ቴርክሩሲ እንኳዕ ብእንግሊሽ ኣይኮነ ጾሚሉ ለንሱ ማለት ጾምዶ በእንግሊዝ ታይኾን ነር ፔሪንግ እስኪ ጻሐፉ ለይኹም ጾምዶ በእንግሊዝ ታይትኹን ሹማ ክነውጻላ ማለት እዩ ንሕውን ክንነግሮ ተጸሚድካ ኢኻ ፈልጥ ዲኻ ክንብሎ ኢና ክንሓቶ ኢና ተጸሚዱ እንተኾይኑ እንተዘይ ኮይኑ ምእንታን ክነፍልጦ ኸ ንገሩን ኢኹም ማለት እዩ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ነዚኣ ትመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩም ሃናፅ ዘበለ ርእይቶ ገዲፍኩም ኣብ መወዳእታ እውን ጽቡቕን ሰሰናይ ሓሳቡን ገዲፍኩም ስለትኸዱ ንኹልኹም ብጣዕሚ ገይረ ዘመስግን እግዚአብሔር ይሃበለይ ይቐንየለይ ለዋም ቀነ ጉድ ላይት ደሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ